اے نویں سبسکرائبر واسطے پھل ݙے ݙے، جیڑھا نواں پہلا پہلا تھیسی، اے پھل ہوندے ناویں ہوسی۔ سو ماشاءاللہ ٻہوں ہی خرچہ تھیندا پئے اتھاں کر۔ آوݨ والے وقت اچ اتھاں ٻہوں ساری ترقی تھیوݨ والی ہے۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل دبئی ولاگز۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ میرا نام ہے محمد ساجد۔ تے کل دی ویڈیو ݙیکھ گھدی ہوسی تساں، تے انشاءاللہ اڄ دی ویڈیو کوں انجوائے کرو۔ اڄ آئے ودوں اساں کپڑے چاوݨ درزی کنوں۔ السلام علیکم دوستو، جیویں تہاکوں آکھیا سی اساں کپڑے چاوݨ ویندے پیوں تے ہݨ چا تے ول آئے۔ تے ہݨ پاتی کھڑوں اے کپڑے، تساں ݙیکھ سڳدو، شاید میݙا کیمرہ تہاکوں ݙکھا سڳدا ہووے۔ ولا اے ݙیکھ سڳدو ٻیلی کلر کیویں ہے، اے سارا کمنٹ اچ ݙسݨے۔ تے ہݨ ویندے پیوں تھوڑی دیر تک جام پور، او تہاکوں اتھوں دا شہر ݙکھلیندوں۔ تے ماشاءاللہ دعائیں وی یاد کرو، سپورٹ کرو۔ تے دبئی ولاگ چینل کوں، ٹھیک ہے نا، دبئی ولاگ بݨ ڳئے۔ دوستو، جیویں تہاکوں آکھیا سے، جام پور شہر تہاکوں ݙکھلیسوں، ہݨ روانگی ہے، انہیں تو ویندے پیوں۔ تے سوتر میݙے دی ٹکٹ ہی کرواوݨی ہے اوں جا تے، لیکن ٹکٹ تے سوتر کروا ہے شاید، تے لیکن اوندا کوئی سامان گھنݨے، شاپنگ وغیرہ کرݨی ہے، او ویندے پیوں۔ باقی مزید جام پور دا تہاکوں نظارہ ݙکھا ݙیسوں۔ ݙیکھ سڳدو، سوتر میݙا چلائی پئے تو کار کالی پلیٹی تے۔ ہݨ جو ایویں توں پہلے ویلے تے بکھ لڳی ہوندی ہے، سوتر کوں ہتھوں کجھ کھویسی۔ تے جو اے جیڑھی شے کھویسی، دوستیں کوں ݙکھلیسوں سوتر دا دل کتنا وݙا ہے، اے ݙکھلیسوں تہاکوں۔ باقی تے اوندے بعد دوستو اتھاں آ ڳیوں یار، اتھاں کر ککو بݨدی ہے، ککو ڳڑ دی، ٹھیک ہے نا۔ اے کڑھائے پچھوں لڳے پئن، لیکن او شودیں دا پیٹر تھیا پئے اتھوں خراب، او پئن بݨیندے۔ تے حالی اساں آکھے چلو واپسی تے ݙکھا لیویسوں دوستیں کوں، حالی ݙیکھ گھنو اے۔ چلا بݨسی جیں لیول تہاکوں ݙکھا لیسوں۔ اتھاں کر آ ڳیوں، اے تھوڑا علاقہ اتھوں دا ݙیکھ گھنو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی ہاں، دبئی ویندے پئے، چار ݙینہہ دیر ہے ویلے، چلو اڳلے ݙینہہ چلو ماحول ہے، بھری ونڄوں ولا اتھاں یاد ہوسی ہے۔ اتھاں واسطے بݨیندا کھڑے بندہ دا۔ کہیں کوں گھنݨی ہووے تے گھن سڳدے اتھوں۔ تے ہوندے بعد دوستو ہک جا تے پھل ہن گلاب دے، ماشاءاللہ بڑے خوبصورت پھل ہن۔ اے سوتر میݙا پٹیندا پئے۔ سوتر ذرا ݙکھا یار، ہک پھل پٹ تے یار انہیں کوں۔ ہک میݙے کوئی نویں سبسکرائبر واسطے پھل ݙے ݙے، جیڑھا نواں پہلا پہلا تھیسی، اے پھل ہوندے ناویں ہوسی۔ سوتر پٹ آ یار۔ اے جیویں ݙیکھ سڳدو سوتر پٹیندا پیا، سوتر چا وا، چا وا یار، چا وا، ݙکھال۔ سوتر کوں اڑ ڳئی ہے میں نہ ہوئی ہاں۔ اے پھل ہے، جیڑھا نواں سبسکرائبر کوئی تھیسی، اے ہوندے واسطے پھل ہے۔ ماشاءاللہ یار، اتنی بڑی اعلیٰ خوشبو ہے، قسم ہے، جیندے ناویں تھیوݨ والا ہے، او بڑا ہی خوش نصیب بندہ ہے۔ بڑی اعلیٰ خوشبو ہے سی۔ ایݙو ویڈیو بݨیندے بݨیندے کوچ اچ ہتھ لڳدا ہا، تے لیکن کوئی ڳالھ نہیں، بھلائی بھری ودی۔ آہا ہا، بڑی خوشبو ہے یار۔ تے اے ریسٹورنٹ تے پہنچ ڳیوں اساں۔ تے اتھاں پہلے پیسہ تے پھر مال، جیویں نا، پہلے پیسے گھندن، پچھے آہدن کھاؤ ہݨ۔ اے دنیا دا پہلا ریسٹورنٹ ہے جتھاں پہلے پیسے گھندن۔ تے ہݨ سوتر گھن آئے اوکے ریسٹورنٹ ہے، ٹھیک ہے نا۔ ہݨ اتے اے کیا منگائے سی؟ سوتر کیا ہے؟ اے اٹالین فوڈ ہے جی۔ اچھا۔ اتھے ݙکھا نا۔ نہ، نہ، اے برگر وغیرہ ہن تے انہیں واسطے انجوائے تھی ویسی۔ باقی ہوا ہے نہ، ہے وے مہنگائی اتھاں۔ ہاں۔ 150 روپے دا برگر لکھݨے نام ہے۔ تو کہ یار بنینا پہ گھندے آسے، بنینا چنینا تے ایویں سامان آ تھوڑا جا۔ شاپنگ ہے، ریڑھی تو۔ ناڑے، ناڑے گھنݨے۔ ناڑے گھنݨے۔ سوری۔ چوکیاں بنینا پنج ݙے چا، پنج، پنج، چار۔ چار۔ چار، ݙو سوتر دیاں تے ݙو میݙیاں۔ ݙو ناڑے، ݙو، ترے، چار ناڑے۔ چار ناڑے نا، 10 ناڑے۔ 10,000۔ ہاں، کپڑے جو 10 جوڑے۔ اے جو دا سوتر اتھوں گھنݨی جتی، سوتر پسند کریندا پئے، میں جاڑے اتھوں گھن ڳیا اصل۔ آؤ تک ݙکھلیندوں سوتر جتی گھندے۔ ہاں، سوتر کیڑھی وت جتی پیا گھندی؟ یار، جتی تے جیڑھی پہلے گھن ڳئی، اوہا پسند ہے۔ اچھا، ہاں، ٻئے ڈیزائن میری ݙیکھ گھنو۔ ہاں۔ باقی ݙیکھ ڳئے نا۔ اے سامݨے والا پیلا ہے، اے، اے، اے۔ سوتر آکھیا سے جام پور دے وچ ہک سٹی بݨدی پئی ہے ساݙی۔ اے ہے وے آئی لو جام پور۔ ٹھیک ہے نا، اتھاں ہک وݙی سٹی بݨدی پئی ہے، تہاکوں آکھیا سے واقعی تے ݙکھا ݙیسوں۔ ماشاءاللہ ٻہوں ہی خرچہ تھیندا پئے اتھاں، جر آوݨ والے وقت وچ اتھاں ٻہوں ساری ترقی تھیوݨ والی ہے۔ اے تہاکوں تھوڑا جیہا میں ݙکھا۔ اڄ دا ولاگ ولا اتھاں ہی ختم پئے کریں۔ اے ویڈیو چنڳی لڳی ہوسی تے بھائی جان، تساں تہاݙے بھرا the channel ہے۔